زرمبش۔ مرچی دوشنبے، 29 مئی، سال 2023 انت۔ شما حالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من انگو روچے حالاں سرباز وفا۔ درستاں پیش سرحالاں دلگوش کن ات۔ بالیچہ ءَ پاکستان لشکر ءِ بنجل ءِ سرا ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ پہ دژمن ءِ پروش دئیگ ءَ مارا وتی کارانی وڑ ءُ پیم مٹ کنگی انت، ہیربیار مری۔ بلوچستان ءَ چہ ریاست ءِ زوراکیاں بلوچ ءِ جنین ءُ زہگ ہم پہریز نہ انت، ماما قدیر۔ مرچی منی زہگ ءَ چہ زوراکیاں وتکشی کرتگ، چش مہ بیت کہ باندا دگرے ءِ زہگ ہمے وڑا بہ بیت۔ دلسرد بلوچ۔ سرجمیں حالاں چہ اپسا بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچستان آجوئی سنگر، بی ایل ایپ ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ بالیچہ ءَ پاکستانی لشکر ءِ سرا ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ 28 مئی ءِ بیگاہ ءَ ادار 7:30 ءَ سرمچاراں بالیچہ ءَ پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا ارش کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ سرمچاراں بنجل ءِ روکپتی نیمگ ءِ سنگر چہ نزیک ءَ گوں راکٹ ءُ وتکار ءُ ٹوھیں سلاہاں نشانگ کرتگ۔ راکٹ سنگر ءُ بنجل ءِ تہا کپتگ ءُ ترکتگ انت۔ جارکش ءَ گوشتگ کہ ارش ءَ دژمنیں لشکر ءَ باز جانی ءُ مالی تاوان بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ تراک ءُ تیرگواری ارشانی پسو ءَ زورگریں لشکر ءَ میتگ ءِ سرا تیرگواری کرتگ۔ میجر گوہرام ءَ گوشتگ کہ دژمنیں لشکر ءَ لس آبادیانی میان ءَ بنجل ءُ پانگس بستگ ءُ مردمانی سیاسی ءُ چاگردی زندمان ناگیگ کرتگ۔ بی ایل ایپ ءِ نشانگ بلوچ راج ءِ آجوئی ءُ وشھالیں زندمان ءِ مانزمان انت۔ جارکش ءَ درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ مئے ارش داں زورگپتیں بلوچستان ءِ آجوئی ءَ زورگریں پاکستانی لشکر ءِ سرا برجاہ بنت۔ بلوچ راج دوستیں سروک ءُ پری بلوچستان موومنٹ ءِ سرکماش ہیربیار مری ءَ ماں چاگردی رسانکدر ٹویٹر ءَ وتی ٹویٹ ءَ نبشتگ کہ بلوچ راج زورگری ءُ استان ءِ زوراکی ءِ بگیری ءَ وتی زہرشانیاں برجاہ داریت، بلے بازیں کچے ءَ نہ کہ ما زانیں چوں I S I ءُ ایم آئی مئے مردماں پجاہ کارنت ءُ بیگواہ کننت۔ آئی ءَ گوشتگ کہ پمشکا کسانیں کچے ءَ زہرشانی کنیں۔ زورگر ءَ وتی کارانی وڑ ءُ پیم مٹ کرتگ ءُ وتی زوراکی تیز کرتگ انت۔ بلوچ سروک ءَ گوشتگ کہ ما بلوچ ہچبر باجو نہ بیں، مارا دژمن ءِ پروش دیگ ءَ وتی کارانی وڑ ءُ پیم مٹ کنگی انت، چہ ایشی ءَ ما دژمن ءَ پروش دئیں۔ شال، پہ زور بیگواھیں مردم ءُ شھیداں برجاھیں شدکشی زہرشانی گدان ءَ 5059 روچ سرجم بیتگ کہ انگت برجاہ انت۔ دوشنبے ءِ روچ ءَ بی ایس او پجار ءِ سرکماش زبیر ءُ کمک سرکماش بابل ءَ ہوار آدگہ مردم پہ ہمدردی درشان کنگ ءَ گدان ءَ اتکگ انت۔ وی بی ایم پی ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوں مردماں تران کرتگ ءُ گوشتگ کہ پاکستان ءُ آئی ءِ زوراکیں لشکر مردمی اگبالاں لپاشگ ءَ انت۔ کسے کہ پہ بلوچ راجی پدریچ ءُ مردمی اگبالانی پاسداری ءَ توار چست بہ کنت ءُ پرایمنیں جہد ءَ ہوار بیت، گڑا زور بیگواہ کنگ ءُ چیریں آزارجاہاں بند کنگ بیت۔ چہ بازیں آزار دیگ ءَ پد آئی ءِ ژانگولیں جون چگل دیگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ چہ ریاست ءِ زوراکیاں بلوچ ءِ جنین ءُ زہگ ہم پہریز نہ انت۔ پاکستانی لشکر لس آبادیانی سرا بمبگواری کنگ ءُ کودکیں زہگ ءُ جنیناں شہید کنگ ءَ انت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ کشندہ ٹولی ءِ ردا مردم آوار جنگ ءُ زر گرگ بیگ ءَ انت۔ نشہ ءِ قاچاقی تچکی ءَ بیگ ءَ انت ءُ مذہبی ناشرکاریاں زوراکی برجاہ انت۔ آواران، گیشکور ءَ چہ پاکستانی لشکر ءِ چریک نوربخش ءِ دلسیاہ کنگ ءَ وتکشی کرتگیں نجمہ ءِ مات ءُ پت دلسرد ءَ وتی کلوہی تامربندے ماں رسانکدر ءَ شنگ کرتگ ءُ انساپ ءِ لوٹ کرتگ۔ نجمہ ءِ مات ءَ تران کنان ءَ گوشتگ کہ نوربخش ءَ منی زہگ ءَ را بیہار داتگ کہ آئی ءَ وتکشی کرتگ، چیا پہ ما دگہ جست گروکے آزیز نیست۔ 2 سال بیت منی زہگ ٹیچرے ءِ بستار ءَ زہگ وانینگ ءَ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ منی زہگ نجمہ ءَ بے پگار ءَ زہگ وانینتگ انت۔ نجمہ ءِ پت دگہ جاہے ءَ پہ کار ءُ روزگار ءَ شتگ، گڑا آئی ءَ پہ آوار جنی ءَ بیہار دیگ بیتگ۔ نجمہ ءِ پت دلسرد ءَ گوشتگ کہ نوربخش چیریں ادارہانی کارمند انت ءُ دگہ یکے سدیر، آیاں منی زہگ بیہار داتگ ءُ بے کساس دلسیاہ کرتگ۔ منی زہگ نزور ءُ بے تواریں زہگے بیتگ۔ چنچو سال انت کہ آ بے پگار ءَ زہگانی وانینگ ءَ بیتگ۔ نجمہ ءَ ہمے گوشتگ کہ من زہگ وانیناں، من دیم وت شر بیاں۔ دلسرد ءَ گوشتگ کہ منی گوں بلوچ راج ءُ مردم دوستاں دستبندی ہمیش انت، انچوش کہ منی زاگ دلسیاہ کنگ ءُ پہ وتی کشی ءَ وتی پاہو دیگ ءَ لاچار کنگ بیتگ، آئی ءِ گوما زوراکی کنوکیں مردم جست گرگ بہ بنت۔ آئی ءَ گوشتگ کہ من نزوریں مردمے آں، منی دست گوں دگہ ہچ ءَ نہ رسیت، من ءَ بیہار دیگ بیتگ کہ من ترا آوار جناں ءُ تئی کسانیں زاگ ءَ ہم براں ءُ نجمہ ءِ لوگ واجہ ءَ آوار جناں۔ دلسرد ءَ گوشتگ کہ داں مرچی ءَ ہم من ءَ انگت ءَ بیہار دیگ بیگ ءَ انت۔ من ءَ ہمے گوشگ بیگ ءَ انت کہ اگاں تو مئے نام گپت، ما ترا آوار جنیں۔ آئی ءَ گوشتگ کہ منی دستبندی ہمیش انت، چونیں مردمے پہ ہدا ءُ مردمگری ءَ کار کنت، منی کیس ءَ دیم ءَ بہ بارت ءُ میارباراں جست بہ کنت کہ آ ناحق ءَ منی سر ءَ کپتگ ءُ زوراکی کنگ ءَ انت۔ دلسرد ءَ گوشتگ کہ منی گوں راج ءُ وتی براتاں دستبندی انت کہ ہرکس منی توار ءَ گوش بہ داریت، گڑا نجمہ درستانی زاگ ءُ میار بیتگ، بلکہ نجمہ ءِ ویل پہ تیوگیں راج ءَ یک داگے زانگ بیت۔ مرچی منی زاگ ءَ چہ زوراکیاں وتکشی کرتگ، چوش مہ بیت باندا دگرے ءِ زاگ ہمے وڑ ءَ بہ بیت۔ مرچیگیں ہال چمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔